عمرڪوٽ ۾ پي پي اڳواڻ مير بابو ٽالپر جا سامارو جي مختلف علائقن ۾ تعزيت جي سلسلي ۾ مختلف ڳوٺن ۾ تعزيتون. خبر موجب سامارو ۽ ان آس پاس جي علائقن ۾ پي پي اڳواڻ مير بابو ٽالپر تعزيتون ڪيون. پي پي اڳواڻ سامارو روڊ ڳوٺ محمد خان چانڊيو پهچي پي پي جي سينيئر ڪارڪن ڪانڀو خان چانڊيي جي ڀاء جي وفات تي تعزيت ڪئي. مختلف هنڌن تي پڻ تعزيتون ڪيون. سامارو روڊ لڳ ڳوٺ محمد اسلم شاهاڻي ۾ شاهاڻي هائوس پهچي پي پي اڳواڻ محمد اسلم شاهاڻي جي مانجهندي جي لنچ ۾ اسپيشل مهمان طور شرڪت ڪئي. پي پي اڳواڻ محمد اسلم شاهاڻي ۽ ياسين شاهاڻي سان مختلف سياسي صورتحال تي ڳالهه ٻولهه پڻ ڪئي وئي. ان موقعي تي سامارو ٽائون ميمبر جهانزيب، سرتاج قائمخاني، سليم غوري، محمد رحيم کوسو، نهال چند مالهي، اشوڪ مالهي ۽ ٻيا پڻ موجود هئا. آخر ۾ پي پي اڳواڻ محمد اسلم شاهاڻي ۽ ياسين شاهاڻي پاران آيل مهمانن کي اجرڪن جا تحفا ڏنا ويا. Report, doctor M Lal Waghani, divisional bureau chief.